السلام علیکم، صفدر علی مول آف تاندلیاں والا جناب دی فرمائش پوری کریندے پئے ہیں۔ شاکر شجاع آبادی دی اے نظم، ٻہوں ہی اعلیٰ نظم کہ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ صفدر بھائی، کہ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ سکوں اڄ کل خیالیں وچ ڳلیندیں شام تھی ویندی۔ اور میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر چا۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر چا۔ جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی۔ اور ہنائیں دے ٻال ساری رات رونن، بکھ توں نئیں سمدے۔ ہنائیں دے ٻال ساری رات رونن، بکھ توں سمدے نئیں۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ صفدر بھائی، غور کریسو کہ غریبیں دی دعا یا رب پتہ نی کن کریندا ہیں۔ غریباں دی دعا یا رب خبر نئیں کن کریندا ہیں۔ تسبیح ہنجواں دی چلیندیں شام تھی ویندی۔ کہ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیرات ہے میݙی، چلیندیں شام تھی ویندی۔ صفدر علی مول آف تاندلیاں والا جناب، بڑی بڑی مہربانی، ساݙے پروگرام کوں پسند کریندے وے سوہݨا۔ تہاݙے کیتے ہک شاکر شجاع آبادی دا ٻیا ݙوہڑا وی آکھ ݙینے ہیں۔ چلو، فرمائش بہت بھراواں دی وی پوری ہوویسی کہ نہ قاتل تھی جذباتاں دا، احساس تاں کر جو کیا تھیسی۔ صفدر بھائی، نہ قاتل تھی جذباتاں دا، احساس تاں کر جو کیا تھیسی۔ آ سیک ویسی دل زخمی کوں، سڑ جگر تے لوݨ سوا تھیسی۔ نئیں لڳݨا چار حکیماں دا، نہ مرض دی مول دوا تھیسی۔ مک ویسی زندگی شاکر دی، پچھے لنگھ آیوں تاں کیا تھیسی۔ مہربانی جناب۔